Меган дусти нониво, дусти джониво, и на едно, и на бефойда, на меган базарго има бефойда, и га пак в таг днеса. Мам хелем пи акли дал байопка им ки, мара занг баз. Малекун дыхта рахаматон да, суптон бахайр, бару дару не азиз, медун ки бисю марту рахмара него мекна, ва зан хорам хам чунон, ва сари кати бавар кинам, хелем настрени ма вайрон кардан ки, хелем с полны эмоции, хостум кати шмо як да кисара башма накл кинам, хам саршави кори хинма, хам тамумшави кори хинма да, чхе артела хуй кадам, чхе це хора махкам кардам. Бувар кне ки хоз мам хе просто рухан хан, и дес тама неки на сам дел настолько дард, дарами дрнай ки, и дарда факат хаму одаме эхсос мекна ки, вахте ки кор шайд аз метта, бизнес шайд аз метта, ва дустони хакики неки дар барш бдан дар вақти пул дори, дар вақти чиз дори, сарватто, сарватманди я хели бойо меган. Ва дар кинди мегалти хели дустон эстан. Ма ями сари кати бе камтар хушрушнем, кати шмо камтар ак солбат кнам. Нашот хамим ва бувар дорун ки бахарой хар якта шмо ра и дарс мешава дахтаро. Чко кадем? Сари кати, як дусти наздик. Наздик има мара занг зад. Бувари кне ма у дустам то Россия омадан ма дуст хайол ме кардам. Хайол ме кардам ки на сам дел як дусте аста ки як касти рост ма саламат боши зайджон. Як дусте аста ки дар кинди, дар любой положени да бари ма аста. Вақте ки ма уже Таджикистон да бидам, ино уже Россия да бидам кору бошон. Авал да Германия бидам кору шон, ба да Германия уже Россия омадан, да иджа гражданство кадан уже хам, ма чизо шон хами хел. Ама шо да тахт кардан, кору бор кардан, марам инсона бгем уже тули чан солай мешносум, ва робита доштем, дусти доштем, кати хонагио шон, кати модар шон, ва мешнохтум, хама шона мешнохтум. Кам тарак озима да киндай габ задам, потому что агар мумкин дека ја ми видео рама јаг му думо пеш сионка ме кадам, мумкин ке ма гирја ме кадам халос. Неки ози бегем чи абида бе, чи кар газабе бе, чи зе бода и дили ма рафта ге. Ва ози мумкин ке ма шмо кати спокојна ме фамонум, гав ме занам, накл ме кнум ки дар зиндеги ма чи габш деге. Ана, вахте ке ма Таджикистон рафтам, и таи се сол, се иним сол пеш бод. Таджикистон рафтам, вақте кор ма сар кадам, ами дусти ма дар Россия бад. Уже ай Германия, Россия ма да бдан, джа нам кору ша сар карде са бад бад. Ами хелам хел бугим, ма да бехтарин савето ме дод. Мо мештим со атош кати кадиш гав ме задем. То есть, чи хел бугим, як дусти бад ки, дарди дили тра ме фама. Ва хам сухбати та аста, хам фикри та аста, и бехтарин качества баро инсония та аста, и вақта ки дустат, тра ме фама, хам фикри та аста. Ва хами инсон хам фикри ма бод ки баро има и бехтарин бод. Ва бод постоянно мештим га мезан чах-чах ме кардем, ва чхал ки и дар уже Германия бизнеси хча дош, кору бори хча дош, Россия мад бисёр бехтарин савето мара ме дод ки ягом инсоният мара охил савето да на ме тонист. Ва ма аму савето и ме дод ки ма хубоша варо хтма ме грифтам. Ва чизе ки ма да но лозим аста, ма як джой дига да ме мондам. Ва аму чизе ки баро ма лозим аста, ма дар корум, дар пеш равим. Харакат ме кадам ки истифода барам. Амихел, артел ремон кардем, бисёр ишмо видео я таджичкара тамошо ме карден. چخل ما و ریمونت سار کردم چخه ماشینه خریدم یک ماشینه دیو ماشینه هم خیلی خیلی رفتن گریف کاری ما سول شد کاری ما سول شد اوژه پیش روی ما خوبتر شد و همین ممن ده همین دوستی ما زنگ میزنه زنگ میزنه میگه که اپا جان سازی خوبه میگم خیلی بهترین خوب چی کار کردیسن چی خیلی خیلی گا میزن گا میزن افگورای مونده ای بچه تو چو کدی میگم سلامتی چی خیلی سوزی نغزی میگه سوزم خوب و میگه نم خیلی کارو چی همی کاری که میسه اوزوی رسی آمد کروش سار کد بگیم چی خیلی بگم در همی کاری اگم کس بگیم شریک نداشتا باشی حرکت میکنه که ترا بشکنن ای بازی ترا ببرورن تیم بولی اصابی نه اینها لبلینو بزاری دیگر جو دا ایجا دا همی خیلی دا دویست میتونی میخزی نمیتونی ترا میشکنن حرکت میکنن که تا کنکورن نشوی در اونو برای همی بچه را همی خیلی کدن که
شکستم بیزنس های داز و پول های داز و قرض دار شد زنگ زد گفت که اپا خیلی چو کدینم خیلی ما دا پول دار کرای گفت هم قپول من جا یک خطاگی کلونه کردم که دخترو برای شما را بهترین اپت می شوه ای اگر شما هم کرده باشه نکرده باشه نایم ای براد بگیرین ما ای بیزنسیم پول برواردم احما کلانترین خطا را مکردم که من های بیزنسیم پول برواردم ما باید نمکردم ای کورا بعد وقتی که ما دیگر انسانو کتی شناسوی ما وجه بسیار بسیار شدن کتی ویوم وقتی که ما وجه بگیم دوستی کردم هم صحبت شدیم و نشد کورو برمو بسیار گمی زدیم و ما یک چیزا فهمیدم که های بیزنس باید پول نبروری هم که خطاگی را مکردم نکی خدا با شکر همی خطاگی را کردم ما پشایمان نیستم بطمش تا ممکن که برکتی هوای بد که ما او قپولی کلون ای درنی بیزنس برواردم ما با امیر داد میوردم کردم خداوند ما دا ده برابر زیاد داد هم خیلی کاری ما خوب شد ما اپتو زکاز چخل میدونه که در چی قرابلو با ما یک چخ دیگه هوی کردم اخی کورا با درجهش رفت استبدن پلانوی خونگیری داشتیم همی خیل چخل بو مرال نمونده شدم برای چی مونده شدم ای زربگی گیر ده اطراف همی گرد اطرافی ادمایی که در گرد اطرافی تم بگیم تا در یک سنتری و ادمو در گردی تا کپت میکنن و تا که مرخ کت میزنن که تک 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 مرال نمونداد میکنن این همی خیلی دوست و رفیقا و ادمای نزدیکی ما در گرد اطرافی ما را ای همی کت زنی را ای همی گفتن غرغر نمید این میشوه ای تا نمیشوه همی خیلی مونده میشه یا نمود مرا مونده شدم خیلی افگار شدم ای همی غرغری بفویده همی گپی بفویده و لقلقی بفویده را ما مونده شدم ما مرایلن درنان مونده شدم عصبم مونده شدم ما میخواستم یکم جا بگریزم و فتاس میکردم خیلی در کابینت میشتم در کریسلا آخر میفتم ای خدا ما گیجا بگریزم ما هیچ جا رفته نمیتونم میتونم که کورای ما باید کور ما دوام بتیم میدونم که از ما ای کور میبرم کور ما میمونن ای سگودکو ای سزندگی ای سبگیم نم خیلی همه طرف هم ما را نم خیلی رنگی نمو چی زرشنیم وارین ما را جقیده استیان نمیدونم چکو کنم پروست نم خیلی دیلم خیلی داد میگه که ما اوزنا یکم جا برا دم بگی خطیه بی یک مدو مدام بگی خواستم اگم دولتی دیگه برام نکی گودکو را چکو کنم سرانو هاو ما گودکو میگه من میرم باور کنه اینک دا مونده را میشه ای گودک میفراد که میاد درست دیگم جو دم بگیری ما عموما ای کار مونده شدم ای غرغر ای گپ ای گپی لیشنی خبروی بفویده نمی گپوی که ای قفوی ما میکنن با او ادامش ایش دا میگه ایش میای تا دا میگه خونه میره خونه دا غرغرد میکنن ایس میای ایس دا ای خیلی تویس همه طرف هم مونده شدم مرایل نه همه خیلی همه خیلی همه خیلی در کابینت میشتم چکو کنم میگفتم چکو کنم یه همه خیلی زکازا اومده استن زکازا را قبول نم تلفن نگاه دارم زکازا پلا گذارانده استن زنگ میزن ما برادنا پوش هم میگذارم ایش هم میگذارم اوش هم پوش هم میگذارم خیلی مونده شدم که من خیلی داد میگفتم من خلاص درنن نکی مالی هم خیلی بگم همه رای دست دادم چه خیلی که با دو چشمام ما کرما برداشتم با با همین دو چشمام دیده با دستای خودم همه رای دست دادم خیلی پول نای دست دادم نول دا غلطیدم مینوز دا غلطیدم بار کنه وقتی مینوز دا غلطیم یگم کس دا باری ما نمون هیچ که نبه دا باری ما تاجیکستان دا همی چند دوستوی که حقانی دوست بودن در باری ما راست استادن ما باور کنیم ما بهتری ما میندارم ایونو ما ای زمین تو راست مونا میندارم که در باری ما بودن ما را در قیندی نپرتفتن و روسیه اومدم همین دوسته که بگه ما دستگیریش کرده بودم و همین خیلی سیتواسیه شد که بسیار ادامه میپرسن که برای چی ما اومدم اینجا باور کنیم که برای زندگی اومدم پری به اوچیرید برای زندگی آباد اومدم اما زندگی آباد نشد زندگی آباد نشد و دویم پلان دا ای کار بود که بیزنس ما پیش برم همه خیلی زندگی شد که ما بگیم دا بیرن موندم دا بیرن همه من دا بیرن موندم و پول دار کار بود ما پول نداشتم و بوار کنن که خیلی به پولیش با ما ناو دیدم واسه خندم میگیرم نه که او وقت زمستان اینا بار زده سا اینا بگیم قریب یک مو پیش
Бар заде се наме да не чикокни. Гиджи обрай кира бугуй номус, номус позволяет намек на ягом шиноста занг бзани бугуй ки мада пул дар корай. Ме до ни мек зарона над неки джош мио ян ки ме до на мункин ки джош бьет ратанак нан. Мункин ки джош бьет рабган ки ем отра дам хвали положение да ста гирифт абне. Вот хами габ мара мекша. Ва... Хами дусту мара да хотира ме зана ки айма пули калон карда дорай. Ма занг ми заным. Просто мегам ки чан азар 5000 گفتم یا 10000 گفتم خدا دروغم نکنم تو نه قسم در کورم منم خیلی پلاژین دیم گفت اما پول مادا بیزنس تو دادستم من ندارم چکنیم چکنیم اوف تاس کده سنم مردک پرابلم داشته باشه چه اوف میکنه اما خیلی اوف کسی ما گوش کده استم ولی میگم پول پولی مای ما پولی خدمه طلب نکده استم ما پروسا میگم داشته باشی روی که ما بابا روید میکنم اگر نیما پالنی حقوق دارم که ما پولی خدمه طلب کنم Неки мали иш, гуфе чикокну, чикокну, дигам айхе, гуфтум, гушка гуфтум. Озма кам тар коридором, гуфтум, ба зангад ме занам гуфтум. Гуф мали, обязательно занг за чигаб ме шава. Гуфтум мали телефон акштум, вах, ме гум бахдо мард, нахуй кабеномус шава. Я бахдо ма марда, кой радидам ку, нами хада другум накна мардо, я радидам ки дыхтаро дар берун мундагиан, я уборщица кор мекнан, я пасудамойка кор мекнан, я брора нархали пула исо мекнан, Метан хайр мекна, навихел хайр мекна, метан мега брая камбуди табутко. Ты дусте ки дар берен монда, ай тра дар кинди даста грифта, эпа, ты нахо ты нам касума найови, ки ты быт ями инсонда. Хеза, то ма фамидам ки чихел одам, ма фамидам ки вахт, бехтарин чизай ки вахт, она дар ич катратит накнен. Ира ма хшу фамидам, ва хозираж, да ки ма дар Россияем, харакат кадесам ки вахт ма бифуйда, да хар кастратит накнам. Именно достойные одамои, ки дарбарам бадан, ва дарбарам хастан на данный момент, хаму одаму да вахтма тратит мекнам. Ва даву ми гапа нахл мекнам, чи гапшат. Хласи гап занг намезан аурам, марам занг намезан, мам як одами горди занг намезанам. Чи меша ба, хам моментам мегу, чко кнам, вот просто чко кнам, май гиджо сум биовум, суточный гостиница биовум, ё суточный квартира биовум. نخه کود کودک من نگاه دارم خیلی خدمه خانده گرفته است شانوزه من خواه مرا نگاه دارم میگه او چا میگه تزیخ نشه همش میگذارم میگه خیلی دختر من نگاه دارم دیلم کافی دسته میگم راز کودک کودک که ای او چاش تا آن درجه باوری داشته باشه چی با ما رو افتاده بشم برای چی ما رو افتاده بشم که وقت فرزندی ما ای من از تالکه باوری داره که او چا تزیخ نشه همش میشوه Бувак не хами момента бади 5 минут пас, я шино занг ме зана, ва я майма карзор бад. Занг ме зана, мега ки апа сози хуби, мега мух нас хуб, мега апа джон, мега ан дадас мя да сумгалте, хаму пло табутеем, хама ша дода на метонума, ха хам ним ша метон. Иш сад азор карзор бад, гуфтум, мали гуфтум, чан сум ша гуфтум дода ни, гуф бис азор. آه تمام دخترک من نگاه کردم گفتم خدا بشکر گفتم رزقی گوداگ مای همه گفت که از مگذارانم گفت تلفن کش همه بعد یه منوت نگذاشته تا پس پول اومد 20000 با زنگ زد گفت پس اون گذاشت گفتم ها گذاشت گفتم گوش که گفتم هم از تلنه پولشا بخشیدم گفتم همه شاید گفتم چه خیمشه گفتم بخشیدم گفت استم که ای خیر آمد گفتم خیلی سلامت باشه ولی گفتم با او قدایم زنگ تو میزنم خیلی ладно Суточни квартира ефтем, рафтем, грифтем суточни квартира, раз сейрус, чорус, почти дам, джамондем. Я подписчицам занг за кибио хунайма да без гутум не раматикалон, хунатун да исуна на метану раматикалон. Барак ма видео съемка када вдум ки маам хали положени даем. Бата раджаш одамо, одамо хам хел бисио мара навистан, хам хел бисио, бисио рж хоношу нарой мекадан ки ападжон ина комната мот да тайор кадагем, ина шано за чадам мот тайор кадагем. Бувар кинен ахамату минадорум, бехат минадорум ки дарам киндиш мо дасти мара грифтани бден, ва мара йордам кардани бден, ва минадор ахар яктайш мо дыхтаро. اما بعد بعد یه پادپیشیتم زنگ زد گفت مامی دونم که نمیای خونای ما مغازه اکشن از دارم گفت نمرش هم اتوم زنگ بزد گفت همون کارتی راز دوات کردسته برای بی زنگ میزنم اکارا میگه که خیلی ساعت سه ده با ویدیو سیون که کده گیم گفتم که نخونه بینی رفتستم ویدیو هسته دخترم میتونین تماشا کنین چی کدم با اومدم خونه را دیدم بوار کنین خونه پال نسرچ
جزیر ای فلوس دم خیلی پوت همه مونه کن خیلی چسپک نم خیلی همه جو جزیر خیلی فکر کردیستم با همه رم تای 3000 روبل پلوس کمونال نه 4 5 7000 ممکن که بغلط ده اوبش 35000 نمیدونم چی کوکنم همه مامنده همه مامنده یک دوگونام زنگ میزنه که مو ده یک سیرم برو که یک جرا زندگی میکردیم زنگ میزنه میگم خیلی میگم مالی اوکی همه خونه را میگریم پوش را پاپلا میکنیم نیم شما میتونیم نیم شما تو ایس میدرویم خونه دا خونه دا میدرویم بورکا میکنیم چی میکنیم ما اوزه توزه کور میرم میوم های مامین دا ما باید اوزه چه خوی کنم دختارا ما باید چه خوی کنم ما بلاغ نیسته ما بلاغ نیسته ما چه خوی میکنم های مامین دا هم پدپیش سم زنگ میزم میگه دا فالون جا جو هسته همون جا برا خیلی کو مسلات کنیم چی میشم میرم که هم خیلی زنه که گروزینکا تو ایست گروزینکا های میبینه خواهی ما دا محقول میشه و زنک ما دا محقول میشه هم خیلی وریانتی خوب میمونه که تو ایست کار میکنیم پنجو نا پنجو همه بر دنیایو سیخایو همه چایو پروسه پنجو نا پنجو برای چی دخترو ما همی استوری شما دا نخل کردیستم سببش چیه سببش اونه که خدوان هر یک بندش نومه نمیکنه چه ارزو حواسوی من داشتم چیزی داشتم بگیم همش برباد رفتن اما ما قیندی را خداون به ما را نشان داد که ما در آینده همه خیلی زنایی که در راه میمونن در بیرون میمونن که ما دستگیری اینا را کنم و بفهمم کدام دوست چه خیلی دوستای در قیندی کی در بر من کی در برم نیسته ویدیوی ما را عبیزت این انسان نگو میکنه ساری زنگ زد از اینم با یک بردی اشمونده میگم ساری زنگ زد اپا جا ما در تای 50000 در کره ما پول ما در کار ما برا دادستم بعد یا ما پس میتم زن و گودکو ما باید روی کنم یا تکای خیلی خستم میگم نستول که ما قلم نستول که ما آخی نمیدونم چی بگم خدمه دیگه چی اخورات کنم خدمه نمیدونم نستول که ما خیلی بی اقل دل بایوب کهیم که ما را زنگ بزنن ما را بگن که ایما چونی کلان قرض داره ایما قرض داری مالی پولا نمشا نمیگیریم چند قد صفر آیا تا ایما قرض داری تو تاری با ایما سو میپرسی ما دا قیندی مادم تو مرا یوردم نکدی تو دستی مرا نگیری تو حضیرش دا با کدام رو گفتم مرا زنگ زدیستای گفتم تو دا یک مو گفتم وقت پولی مرا اوبشی همشا میگردانی میتی گفتم گندگی دا گفتم تو میدونی گفتم ما گندگی کردم میتون گفتم همشا میگردانی میتی گفتم ما هم خدمم قرض دارم ای ادمو گفتم ما باید پولی ادمو را بتم گفتم تاکش تو گفتم پولی مرا گردانده میتی گفتم ایما پولا دا چی چخه میشه اکه ایخه با چخه میشه ایم گفته سه نمی تو داده سه گپا ایم خیلی ای گفتم ما طرف هم میدم تکی چی تو گفتم خدا هم خیلی که میلیانری ده دنیاد کنه نکی گفتم ما گفتم آدمی که در قیندی مرا دست نگیریم مرا در ده آیا در کار نیسته خو خشتا بارم باشه خو دوستی نزدیکم باشه برای همه قبره چی دخترم هم ویدیو را کردستم که در دنیا فقط یک چی واجنیه یک چی واجنیه ای وقته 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 ما شما نمیویم ما همه چیز دنیا را میویم چه خیلی که وقت رفته استه برابری با قطور وقت سلامتی ما را هم رفته است. ما وقت جوانیم یاشیم ما میتونیم حرکت کنیم بزنیم بیاویم لبای کار کده میتونیم این شانس که ما داریم در یاشیمون ای 35 بالا اوژه ممکن که ما دا او شانس نمیشوه مثل مردک دا اوژه ای 40 اوسو اوژه افگار میشوه مردک برای هم قزنک در یاشیش چقدر میتونه حرکت کنه بکنین ریسکوات کنین بزنین بکوین بیاوین بیزنس کنین برای خودتون وچنا در تای دست یک کسی دیگه کار نکنین حرکت کنین که خودتون بکنین و اینا دوستایی که میگن دوستی نونی و دوستی جونی و اینا اینو اینو به فایده نمیگن بزرگای ما به فایده گپ گفتگی نیستن برای همه دوستان عزیز цените каждый момент своей жизни. Мама, у меня же там-то русига мезану, так цените каждый момент своей жизни, цените свое время, драгоценное время, цените свое здоровье, цените все, что у вас есть. И коти дустойки просто дарвахти пулдорит он лой дорин да бартона и кайф сафока да мегардан коти тону и джамераван у джамераван мужчин дорин коти тонай пулдорин коти тонай и хели дустома бисё дорум ки
فقط میگم شون ای ادم بیزنس که ای ادم پول کار که ای ادم ای تک ای ما پولا چکو میکنم ما فالون کدگیم ای تک دگیم تک نو جو شما دگیم بگت ما رو شما دگیم زنگ زدگیم نپا جان رحمتی کلانی خیلی خیلی ما همی هر یک ادمی را میتونم ای دستم اومدگی را یوردن میکنم و ممکن که سویت های خوبم بتم و دوستوی هستن که ما در بسیار سویت های خوبم میتا اینو مینت دارم در تاجیکستان وقتی در قندی غلطم ایمینا همی خیلی دوستو مرا دستگیری کردن که اونو داگر پامیتنیک و تاک پامیتنیک تیلوی کنی و یا میارزن برای همی که دروشون هم گفتگیم و در ویدیو را میگم که بهترین انسان شما و هر یک تشم مینا دارم که در قندی در باری ما بدن مرال پدیشکا برای ما بهترین بد و دوستان عزیز باوری دارم که همی خیلی همی سخنهای ما برای بسیاری تاثیر میکنه و بسیاری برای خودشان یک چین یک چی برای خودشان میگیرن برای که خیلی که شما دیدن که ما همه را دست دادم و اینو بگیم اینو سر کردم و باوری دارم که دستی ما میویه و у инсона кида тай комментарий арга мен айсам ада уже не интересно никогда не было не интересно интересно набад мада а то же интересно не са баран ка пешравик не дыхтаро особенно дыхтаро и гапо ме бараш мун дахл дура пешравик не на тарсен смела пешравик не чизера на ме фамен да кору бортон дар фаолиятон да интернет бдроен бзанен хаму касп кортона бзанен чихе пеш брам да ами соха занен йовен кнен اینم که سوید برای شما را دادم میتونم و باوری دارم در آینده بهتر میشه خوبتر میشه برای هر یک تاتون خونه آبادی سربلندی و سلامتی در خونم وقتونه احتیاط کنین بهترین قیمت بهترین در زندگی وقته